یس نہ کن وائے گر ست کران ڈیل دہ زلان بائک دون ساسن تیل یس نہ کن وائے گر ست کران ڈیل دہ زلان بائک دون ساسن تیل ککن کن باغ نو بائک ہیتھ آو مول بچھان نچ سیت چرائے بیگ ناو السلام علیکم ناظرین ڈی ڈی کوکلستان تیوکن وشتی چھ کشن یوان ناظرین پیش خدمت چھ کوکلستان سپیٹ مبنی پروگرام مول بچھان نچس ناو چرائے بیگ مردو لوگ گندن یت آن لائن زار دہس دیوان زنانن پانچ لٹ مار مردو لوگ گندن یت آن لائن زار دہس دیوان زنانن پانچ لٹ مار بائکن پیٹھ دہس چی کران زگ زیگ مول بچھن نچس ناو چرائے بیگ گری یس نہ وائے ست نبر ہاوان ٹائی چرس چن خطر دیوان پانچ ہتن سائے گری یس نہ وائے ست نبر ہاوان ٹائی چرس چن خطر دیوان پانچ ہتن سائے چرس چت کھیوان گر سری بد دیگ مول بچھن نچس ناو چرائے بیگ نوجوان دوس گنان بی سی گیم پانس سے درف در کران اخ ٹیم نوجوان دوس گنان بی سی گیم پانس سے درف در کران اخ ٹیم پتھر بیت ساران سن سنس دیگ مول بچھن نچس ناو چرائے بیگ مول دیوان روپی ساس کاپی قلم آن تھی پھران خان مول زار گندت پان مول دیوان روپی ساس کاپی قلم آن تھی پھران خان مول زار گندت پان مل سندس محنتس پیٹھ پھران آب دیگ مول بچھن نچس ناو چرائے بیگ ڈریم الیونس پیٹھ دہس گنان زار ہر ہر گسان ات زلیل تو کھار ڈریم الیونس پیٹھ دہس گنان زار ہر ہر گسان ات زلیل تو کھار پانس دیوان ہنگ تو منگ کرور پٹ ٹیگ مول بچھن نچس ناو چرائے بیگ محنت کرت مول نچس پونس دیوان مل سندن پونسن نچو بیڑی چوان محنت کرت مول نچس پونس دیوان مل سندن پونسن نچو بیڑی چوان کالک سن وچت لائن نبر حق دیگ مول بچھن نچس ناو چرائے بیگ چائے خطر انان چس مام ککنی نون نچو چھم ژھاران بوڑ آئی فون چائے خطر انان چس مام ککنی نون نچو چھم ژھاران بوڑ آئی فون دود کپس بناوان چھس چائے دیگ مول بچھن نچس ناو چرائے بیگ مزور پیٹھ مول کڑان دہس پانس خون نچو انان لونس پیٹھ پانچن ساسن فون مزور پیٹھ مول کڑان دہس پانس خون نچو انان لونس پیٹھ پانچن ساسن فون رت پت مالس ونان فونس قسط تراو مول بچھن نچس یت چرائے بیگ ناو پتھر بیت ساران روپی ہنگ منگ وچھان کن وسن ما تالو ٹنگ پتھر بیت ساران روپی ہنگ منگ وچھان کن وسن ما تالو ٹنگ کھر آو اصلس گو گر زاو مول بچھن نچس یت چرائے بیگ ناو یس نہ کن وائے گر ست کران ڈیل دہ زلان بائک دون ساسن تیل یس نہ کن وائے گر ست کران ڈیل دہ زلان بائک دون ساسن تیل ککن کن باغ نو بائک ہیتھ آو مول بچھن نچ سیت چرائے بیگ ناو نوجوان بایا کتھ تھاو یاد مول موج رٲچھ چھ چھکھ آباد نوجوان بایا کتھ تھاو یاد مول موج رٲچھ چھ چھکھ آباد رازما لونڈگی ژٕے مشراو مول بچھن نچ سیت چرائے بیگ ناو تو دوستو اتھ سات ووت کوکلستانس پیٹھ مبنی یم پروگرامک وقت اند دیو مے اجازت السلام علیکم سبسکرائب ناؤ اینڈ پریس دا بیل آئیکن نیور مس این اپڈیٹ